ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. صلى الله عليه وسلم. أما بعد، فإن خير الحديث كتاب الله، خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نبئ عبادي أني أنا الغفور الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص لائق اور زیب ہے۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے، اللہ تبارک و تعالیٰ دی رحمت دے 100 حصے ہن۔ ہک حصہ اللہ تعالیٰ نے ایں دنیا دے اتے اتاریا ہویا ہے، اور 99 حصے رحمت دے اللہ تبارک و تعالیٰ نے اپݨے کے رکھے ہوئے ہن۔ اے دنیا دی زندگی اچ تہاݙے ساݙے درمیان اے جیڑھی آپس دی محبت ہے یا آپس دی مہربانی ہے یا شفقت دا معاملہ ہے، اے رحمت الہی دے 100 حصیں دے وچوں ہک حصے دا نتیجہ ہے۔ باقی تمام حصے اللہ تبارک و تعالیٰ کے۔ ایں حدیث مبارکہ کے پتہ لڳدے کہ اللہ تبارک و تعالیٰ ٻہوں مہربان ہے۔ قرآن مجید دی ابتدا اچ، سورۃ الفاتحہ دی ابتدا اچ اللہ تعالیٰ نے اپݨا تعارف کرویندے ہوئے اپݨی اے صفت بیان فرمائی کہ الحمد للہ رب العالمین۔ ساریاں تعریفاں اوں اللہ دیاں ہن جیڑھا اللہ پورے جہانے کوں پلیندے۔ ول ناراض تھی کے نہیں پلیندا، کاوڑ کر کے نہیں پلیندا، سختی کر کے نہیں پلیندا۔ نال اڳوں اللہ تعالیٰ دے پالݨ دی اور پروردگار ہووݨ دی مزید خوبی رب نے بیان فرمائی ہے کہ الرحمن الرحیم۔ الرحمن ٻہوں مہربان ہے، الرحیم انتہائی رحمت کرݨ والا ہے۔ الرحمن توں مراد او رحمت ہے جیڑھی دنیا اچ اللہ کریندے۔ الرحیم توں مراد او رحمت ہے جیڑھی اللہ کل قیامت والے ݙینہہ خاص اپݨے بندے نال رحمت کریسی۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی ہک ٻی حدیث، اور حدیث قدسی ہے۔ حدیث قدسی اوکوں آہدن جیندے وچ نبی پاک فرماون کہ اللہ تعالیٰ نے ایں فرمائے، نال ایں وی آکھن جو اللہ نے ایں فرمائے، اوں حدیث کوں حدیث قدسی آہدن۔ فرمایا کہ اللہ فرمیندے، ان رحمتی غلبت علی غضبی، کہ میں اللہ تبارک و تعالیٰ دی جیڑھی رحمت ہے، او میݙے غضب کے زیادہ ہے، میݙے غضب دے اتے غالب۔ اور ہک ٻی حدیث مبارکہ ہے جے، ان رحمتی واسعہ، میں اللہ تبارک و تعالیٰ دی جیڑھی رحمت ہے، او ٻہوں وسیع ہے، ٻہوں وسیع ہے، جیندی وسیع ہووݨ دا اندازہ تساں نہیں لا سڳدے۔ مختصر انہیں باتیں کہ ساکوں جیڑھی بات سمجھ آئی کہ اللہ سوہݨا ٻہوں مہربان۔ اللہ تعالیٰ دی رحمت دا نتیجہ ہے کہ اساں تساں زندگی بسر کریندے ودے۔ اے جو کجھ رب نے ساکوں ݙتے، اے اللہ دی رحمت ہی تے ہے۔ آسمان اللہ دی مہربانی دا نتیجہ، زمین اللہ دی مہربانی دا نتیجہ، ساݙا وجود اللہ دی مہربانی دا نتیجہ ہے۔ رب دے کرم و فضل نال، رب دی مہربانی نال ساݙی تہاݙی زندگی بسر تھیندی پئی ہے۔ نبی کریم علیہ السلام دی ہک حدیث ہے کہ پہلے دور دا ہک بندہ ہا، اوکوں رب نے توفیق ݙتی ہئی، 500 سال دا عرصہ اوندا صرف اللہ دی عبادت وچ گزریا۔ کوئی ݙینہہ ایسا نہ ہا جیڑھے ݙینہہ اوں اللہ دی عبادت نہ کیتی ہووے۔ 500 سال دا عرصہ۔ نبی علیہ السلام فرمیندن، او بندہ فوت ہوئے، اللہ تعالیٰ نے اوندے نامہ اعمال تے نظر کیتی۔ رب نے فرمایا، فرشتیو، میں ایکوں اپݨی رحمت دے نال اپݨی جنت وچ داخل کرنا۔ جیڑھے ویلے اللہ نے اے بات کیتی کہ میں اپݨی رحمت دے نال، خاص مہربانی نال اپݨے ایں بندے کوں جنت ݙینا، تے اوں بندے بات کیتی، آکھݨ لڳا، اے اللہ، میں عبادت کر کے آیا، میں تیݙی اطاعت کر کے آیا، فرمانبرداری کر کے آیا۔ تساں اے آکھو ہا کہ ایندی عبادت دی وجہ توں میں ایکوں جنت ݙینا، ایندی نیکی دی وجہ توں میں ایکوں جنت ݙینا۔ میرٹ میݙی نیکی کوں بݨاؤ ہا، میݙے واسطے خوشی تھیوے ہا، میݙی او جیڑھی محنت کر کر کے تھکاوٹ ہے، او وی ختم تھیوے ہا۔ تے اساں جیڑھی نیت نال عبادتاں کیتیاں ہن، ول اساں مطمئن وی تھیوں ہا کہ ساکوں ساݙی کیتی ہوئی عبادت دا پھل مل ڳئے۔ اے اللہ، تساں فرمائے، میں اپݨی رحمت دے نال تیکوں جنت ݙینا۔ اے تے ایویں ہی ہے جیویں آکھیجے میں کوئی سفارشی جنت وچ ویندا پیا ہوواں۔ تساں میکوں میݙی نماز دی وجہ توں، میݙی عبادت دی وجہ توں جنت ݙیو۔ نبی علیہ السلام فرمیندن، اللہ تعالیٰ نے اوندے سامݨے ترازو لوائے، نامہ اعمال کوں رکھݨ واسطے ترازو۔ ترازو دے ہک پلڑے اچ اللہ تعالیٰ نے 500 سال دیاں عبادتاں اونجاں رکھ ݙتن، جتی کاغذ ہن، جتی دفتر ہن، جتی رجسٹر ہن۔ اور ٻئے پلڑے اچ اللہ تبارک و تعالیٰ دیاں جیڑھیاں اوندے اتے رحمتاں تھیاں ہن، نعمتاں تھیاں ہن، انہاں دے وچوں ہک نعمت، ہک رحمت، اکھ اللہ نے او رکھ ݙتی ہے، صرف ہک اکھ۔ اکھ وی رحمت ہے، اللہ دی نعمت ہے۔ نبی علیہ السلام فرمیندن، جیڑھے ویلے ترازو چاتا ڳئے، تولیا ڳئے، تے 500 سال دی عبادت والا پلڑا اتے چویا کھڑا، جیویں آکھیجے ایندے اچ وزن ہی نہ ہووے، اور ہک اکھ والا جیڑھا پلڑا ہا، او ایویں تلے لاتھا ہا، جیویں 14 طبق جہان دا وزن ہووے۔ نبی علیہ السلام فرمیندن، ول اللہ نے اوندے کے پچھے، ݙسا، ہݨ تیݙا کیا خیال ہے؟ ول اوں بندے آکھیا، اللہ، میں سمجھ ڳیاں، بھاویں کوئی بندہ 500 سال دی زندگی اور عرصے دا عبادت گزار ہی کیوں نہ ہووے، جب تک تیݙی رحمت نال نہیں، تب تک بندہ جنت داخل نہیں ہو سکدا۔ اساݙے ہتھیں دی حرکت، ساݙے پیریں دی چلن، ساݙے ٻالیں ٻچیں دیاں رونقاں، ساݙا روزی روٹی، ساݙی صحت دی بحالی، اساں اگر کہیں چیز تے فخر کر ٻاہندے ہیں، اوندے اتے ساݙا کوئی اختیار نہیں، نہ ہی ساݙا کوئی کمال ہے۔ سب اختیار وی میݙے اللہ دا ہے، سب کمال وی میݙے اللہ دا ہے۔ سب مہربانی وی میݙے اللہ دی ہے۔ حدیث اچ آندے، نبی کریم علیہ السلام دے حجرے اچ حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہا اپݨے حجرے اچ، اپݨے گھر اچ تشریف فرما ہن۔ آواز ݙیوݨ والی ہک عورت نے آواز ݙتی ہے اور آواز ݙے کے آہدی ہے، نبی دے اہل بیت، اے نبی دے گھر والو، میں کئی ݙینہہ توں بکھی ہاں، میݙے ٻال وی بکھے ہن، اگر تھی سڳے تے کھاݨا کھوا ݙیو۔ حضرت اماں عائشہ رضی اللہ عنہا دروازہ کھلیندن، ݙیہدن ہک عورت کھڑی ہوئی ہے تے اوندے نال اوندیاں ݙو بیٹیاں وی ہن، دھیریں وی ہن۔ ہک بیٹی سڄے پاسے، ٻی بیٹی کھٻے پاسے۔ تے آکھݨ لڳی، اماں جی، اساں بکھے ہیں، ساکوں کھاݨے دی طلب ہے۔ حضرت اماں عائشہ رضی اللہ عنہا اندر آیاں، اپݨے پورے گھر دی، اپݨے پورے حجرے دی تلاشی کریندیاں ونڄن جو متاں کجھ کھاوݨ دی لبھ پووے۔ تے بڑی مشکل دے نال ݙو داݨے کھجور دے لبھین۔ حضرت اماں جان نے چاتن تے نبی کریم علیہ السلام دی زوجہ ٻاہر ونڄ کے عورت دے ہتھ اچ پکڑوا ݙیندی ہے۔ اے جیڑھی ماں اپݨے ٻالیں تے بیٹیاں تے دھیریں کوں رلائی ودی ہئی، ایندے ہتھ اچ جیڑھے ویلے کھجور دے داݨے ہن، ہک داݨا اپݨا اوں دھی کوں چا ݙتے سی، ٻیا پنڈ دا داݨا اوں بیٹی کوں چا ݙتے سی۔ آپ خالی بکھی رہ ڳئی ہے۔ حضرت اماں عائشہ دے دل خیال آئے، اے اماں وی کھاوے ہا، ایکوں وی کجھ کھاوݨی چاہیدی ہئی۔ دوبارہ اپݨے گھر اچ ڳئن، حجرے دے اندر تلاشی کیتی نے، کافی دیر دے بعد مزید ہک داݨا کھجور دا مل پئے۔ ہک حدیث یاد آ ڳئی۔ آپ نے فرمایا، جیڑھے گھر اچ کھجور نہیں مکدی، اوں گھر اچ خیر نہیں مکدی۔ سمجھ آ ڳئی نا؟ نبی دی سب توں وݙی غذا صحابہ دی کھجور ہوندی۔ مہمان نوازی کھجور نال، افطاری کھجور نال، سحری کھجور نال۔ کھجور صحت دا ٻہوں وݙا ذریعہ ہے۔ کھجور، آپ نے فرمایا، جیڑھے گھر اچ کھجور نہیں مکدی، اوں گھر اچ خیر نہیں مکدی۔ کھجور، ولا ای کھجور ملی ہے۔ حدیث اچ آندے حضرت، میں ڳالھ اوہا رحمت دی کرݨی ہے، لیکن سمجھاوݨی ہے تہاکوں۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہا نے تریجھی واری آ کے، ݙوجھی واری آ کے او پنڈ دا داݨا پکڑوائے تے آپ ایویں ݙیکھݨ لڳ ڳئے۔ اے تریجھا داݨا جیڑھے ویلے ایں عورت دے ہتھ اچ حضرت اماں عائشہ نے ݙتے تے اے کھجور دا داݨا اپݨے منہ دے قریب کرݨ لڳی ہے تے ایندے ٻال اپݨی اماں دو ݙیکھݨ لڳ ڳئن تے اے جلدی نال ݙو حصے چا کیتن سی، ہک حصہ اپݨی اوں دھی کوں چا ݙتے سی، ٻیا حصہ اوں دھی کوں چا ݙتے سی تے لڳی ڳئی ہے۔ حضرت اماں عائشہ رضی اللہ عنہا حیران ہوئن تے وقت گزردا رہ ڳئے۔ عشاء دی نماز دے بعد امام کائنات اپݨے حجرے اچ تشریف گھن آئے تے آپ نے ݙٹھے حضرت عائشہ رضی اللہ عنہا دے چہرے تے تعجب ہے۔ آپ نے فرمایا، عائشہ کیوں پریشان ہیں؟ اللہ دے نبی، نواں ماجرا ݙٹھے میں، نویں کہانی ݙٹھی ہم، نواں رولا ݙٹھے میں۔ ماں آپ کھجور نہیں کھادی تے اپݨے ٻالیں دے نال اتنا پیار پئی کریندی ہئی، پہلے وی اپݨے ٻالیں کوں ݙے ݙتی ہس، تے جیڑھا حصہ میں اوندے واسطے ݙتے می، او وی اپݨے ٻالیں کوں ݙے ݙتے سی۔ میرے نبی پاک نے فرمایا، ایندے اچ تعجب دی کیا بات ہے؟ اللہ دے نبی، تعجب ہے، اڄ پتہ لڳے کہ کیا ماں دی ممتا اپݨے ٻالیں دے نال اتنا پیار کریندی ہے؟ کیا ماں اپݨے ٻچے واسطے اتنا مہربان ہوندی ہے؟ آپ بھکھی تھی ونڄے تے اپݨے ٻالیں کوں رڄا کے کھواوے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، عائشہ، تیݙا تعجب کرݨا حق ہے، اللہ نے تیکوں اولاد نہیں ݙتی، اولاد ݙیوے ہا تاں تیکوں پتہ لڳے ہا کہ ماں دی ممتا اولاد نال کتنا پیار کریندی ہے۔ تے اڳلی ڳالھ وی سݨ، تعجب دی کیا ضرورت ہے؟ اے جیڑھی شفقت ݙٹھی ہئی، اے جیڑھا پیار ݙٹھئی، اے جیڑھی مہربانی ݙٹھی ہئی، ماں اپݨے ٻالیں دے نال مہربانی دے نال پیش پئی آندی ہئی۔ اے میری عائشہ، اے تاں ہک حصہ مہربانی دا ہے، رب 99 حصے زیادہ اپݨے بندے نال مہربان ہے۔ اے تے کجھ وی نہیں۔ اے کجھ وی نہیں جیڑھا کجھ تیں ݙٹھے۔ اساں وی جیڑھا کجھ ݙیہدے پئے ہیں، کجھ وی نہیں۔ اللہ 99 حصے زیادہ اپݨے بندے نال مہربان ہے۔ کتنا؟ نبی کریم علیہ السلام نے مثال اصل اللہ دی رحمت دی سمجھائی کہ تعجب دی بات نہیں، یہ تو کجھ وی نہیں۔ ہک ٻئی حدیث، نبی کریم علیہ السلام میں صحابہ کرام دے کٹھے ٻیٹھے ہوئے ہن تے ہک عورت بھڄدی ودی آئی، کہیں ویلے سڄے، کہیں ویلے کھٻے، اوندا بوچھݨ چادر ہٹیا ودا سر توں، حتیٰ کہ ہک روایت اچ آندے، اوندی چھاتی توں، سینے توں دودھ دے ٹپکݨ دا وی پتہ لڳدا پیا ہا تے گھبرائی ٻہوں ودی آئی۔ صحابہ کرام نے آخر پچھے، اے کیا مسئلہ ہوسی عورت دا؟ نبی کریم علیہ السلام فرمائے، تہاکوں پتہ ہے؟ انہاں آکھیا، نہیں پتہ۔ آپ نے فرمایا، ایندا ٻال گم تھی ڳئے تے اپݨے ٻال دی تلاش اچ سرگرداں ہے، اے اپݨے ٻال دی محبت اچ اتنی گرم ہے تے اتنی مصروف ہے کہ ایکوں پتہ ہی کائنی کہ میرے دوپٹے دا کیا حال ہے۔ صحابہ کرام نے جیڑھے ویلے کیفیت ݙٹھی، ماں دا اپݨے ٻچیں دی خاطر بھڄݨا ݙٹھا۔ امام کائنات نے جیڑھی بات سمجھائی، صحابہ نے سمجھی۔ سارے صحابہ حیران تھئے ٻیٹھے ہن۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، حیران تھیوݨ دی ضرورت نہیں، حیران تھیوݨ دی ضرورت نہیں۔ اے جیڑھا تساں پیار ݙیہدے پئے ہو، ماں اپݨے ٻال دی خاطر کریندی ودی ہے تے بھڄدی ودی ہے، اے ہک حصہ ہے۔ اللہ ایں ماں کنے 99 حصے زیادہ اپݨے ایں بندے نال پیار کریندے۔ اللہ ٻہوں مہربان، اللہ ٻہوں مہربان ہے۔ جتھاں ماں دی ممتا مک ونڄے، اتھوں اللہ دا پیار شروع تھیندے۔ اللہ ٻہوں وݙا، ٻہوں وݙا مہربان ہے۔ آہدن نا بھئی 70 ماویں جتنا پیار کریندے، 70 کیا، 70 ارب، 70 کھرب ماویں کنے وی زیادہ اللہ پیار کرے۔ اللہ ٻہوں مہربان ہے۔ نبی کریم علیہ السلام نے ساریاں باتاں سمجھائن کہ اللہ بڑا مہربان ہے۔ قرآن مجید اچ اللہ تعالیٰ نے ایہا بات سمجھائی ہے۔ رب دی مہربانی دا اندازہ لاؤ۔ اللہ فرمیندے، میرے پیغمبر، اپݨی امت کوں ݙس ݙیو، ایسے بندے جیڑھے بندے گناہگار ہن، انہاں کوں میں اللہ دا سنیہا ݙیو۔ یا اللہ، کیڑھا سنیہا ہے؟ قل، فرما ݙیو میرے محبوب، یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمۃ اللہ۔ اے میرے محبوب، ݙس ݙیو، میرا انہاں بندیاں کوں پیغام ݙیو جیڑھے بندے اپݨی جان تے ظلم کریندے رہ ڳئے، جیڑھے بندے گناہ کریندے رہ ڳئے، جیڑھے بندے پاپ کریندے رہ ڳئے، جیڑھے بندے میں اللہ دی بغاوت کریندے رہ ڳئے، جیڑھے بندے بے نماز بݨے رہ ڳئے، جیڑھے میرے کے دور رہ ڳئے، ایسے بندے جیڑھے اپݨی جان تے ظلم کریندے ودن، انہاں کوں ݙس ݙیو، میں اللہ کریم دا پیغام ݙے ݙیو۔ آکھو، میرے بندو، جیڑھے اپݨی جان تے ظلم کیتی ودے ہو، میں اللہ دا تہاکوں پیغام ہے، لا تقنطوا من رحمۃ اللہ۔ تہاݙے گناہیں دی مقدار تھوڑی ہے، اللہ دی رحمت دی مقدار زیادہ ہے۔ اے گناہ کرݨ والے ہو، اے خطاواں کرݨ والے ہو، میں اللہ دا تہاکوں پیغام ہے کہ میری رحمت کے مایوس نہ پئے تھیوے۔ یا عبادی، اے میرے بندو، انکم تخطئون باللیل والنہار، رات دی تاریکی بھر رہو گناہیں کے، ݙینہہ دا اجالا بھر رہو گناہیں کے۔ عنان السماء، آسمان دی بلندی تک اپݨے گناہ چاؤ، حتیٰ کہ سمندر دی جھڳ کے زیادہ اپݨے گناہ چاؤ، ول وی میں اللہ دی رحمت زیادہ ہے، ول وی میں اللہ دی مہربانی زیادہ ہے۔ لا تقنطوا من رحمۃ اللہ۔ آ ونڄو ہک واری میرے در تے، میں اللہ دی رحمت زیادہ ہے۔ ہک ٻئی حدیث، نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، ہک بندہ ہے اپݨی ݙاچی تے سوار ہے، روٹی نال ہے، پاݨی نال ہے، سفر تے ویندا پئے، جنگل بر بیابان دا علاقہ ہے، رستے دے اندر تھکا ترٹا ودا ہئی، سواری اپݨی لہہ چا کیتی اس، درخت دی ٹیک لڳ ڳئے تے ایویں اکھ لڳی اس تے نندر آ ڳئی ہے۔ نبی کریم علیہ السلام فرمیندن، جیڑھے ویلے اوندی اکھ کھلی ہے، ݙٹھے سی اوندی سواری کائنا ہئی، چوری تھی ڳئی ہئی یا گم تھی ڳئی ہئی، روٹی دا سامان وی نال ہا تے پاݨی دا سامان وی نال ہئی۔ جنگل دا علاقہ ہے، سڄے پاسے آبادی نہیں، کھٻے پاسے آبادی نہیں، اڳوں آبادی نہیں، پچھوں آبادی نہیں، ہر پاسے ویران ہی ویران ہے۔ رستے دا وی پتہ نہیں پیا لڳدا، پاݨی پیوݨ واسطے کائے نہیں۔ اللہ دے نبی فرمائے، ٹیک لڳے دوبارہ ایں نیت دے نال کہ میں بس موت دا بھالا کراں، ہݨ موت آسی تے میری جان چھٹسی، نہ میں اڳاں ونڄ سڳداں، نہ میں پچھاں ونڄ سڳداں۔ امام کائنات نے فرمایا، ایویں ٹیک لا کے ستے، اکھ لڳ ڳئی ہے۔ جیڑھے ویلے ݙوجھی واری ایندی اکھ کھلی ہے، سامݨے ݙٹھے سی، سواری وی آئی کھڑی ہئی تے کھاݨا وی سواری تے موجود ہئی۔ حال ݙیوݨ دا مطلب کیا ہے؟ اڳلی ڳالھ سݨ۔ اچھا ٹھیک ہے، ول تے اے جیݙا خوش تھئے، اے جیݙا خوش تھئے، اے جیݙا خوش تھئے۔ حدیث ہے اے، اڄاں میں لفظ کجھ گھٹ الیندا پیاں۔ اے جیݙا خوش تھئے، جیڑھا اوں جملہ الائے، اتھوں تساں آپ اندازہ لوائے۔ تے جملہ ݙسیا میرے نبی پاک نے۔ اے جیݙا وݙا خوش تھئے، گم تھئی ہوئی سواری کوں سامݨے ݙٹھے سی، تے اتنا خوش تھئے، اتنا خوش تھئے، اتنا خوش تھئے۔ آسمان دی طرف ہتھ کھڑے کیتن سی، اللہ دا شکر ادا کریندا پئے تے اپݨی خوشی دا اظہار کریندا پئے تے آکھݨ لڳے، اللہم انت عبدی وانا ربک، اے اللہ، توں میݙا بندہ ہیں تے میں تیݙا رب ہاں۔ چیتا پٹیج ڳئے خوشی اچ، آہدن نا بھئی خوشی اچ چیتا پٹیا ودے۔ اے اللہ، توں میݙا، حالانکہ آکھیا، اللہ، توں میݙا رب ہیں، میں تیݙا بندہ ہاں، تیں کرم کیتے سواری ولا ݙتی۔ صحابہ کرام حیران تھئے، اللہ دے نبی، وت اللہ نے غصہ کیتا ہوسی۔ جیڑھے ویلے اللہ کوں بندہ آکھی ٻیٹھا ہئی، آپ کوں رب آکھی ٻیٹھا۔ میرے نبی کریم مسکرا پئن، فرمایا، نہیں، جیڑھے ویلے ایں کیفیت اچ، خوشی دی کیفیت اچ بھل کے آہدا ٻیٹھا، اللہ نے فرشتیں کوں ہوں ویلے فرمایا کہ جیویں گم تھئی ہوئی سواری کوں ݙیکھ کے میرا بندے دی خوشی دا عالم ہے، جیڑھے ویلے کوئی بھلیا ہویا، گم تھیا ہویا بندہ میری دربار تے میری مسجد اچ آوے، میں اللہ 98 حصے زیادہ ایں کنے خوش تھینداں۔ اڄاں وی نہ سمجھ آوے۔ ایندی گم تھئی ہوئی سواری ول آئی ہے۔ اے جیݙا خوش نہیں، جیڑھے ویلے کوئی رلیا ہویا بندہ، بھلیا ہویا بندہ میں اللہ دی بارگاہ وچ آوے تے آ کر کے معافی دے اپݨے ہتھ چا پھیلاوے، میں اللہ سوہݨا اوندے معاف کر ݙینا سارے گناہ، تے میں خالی کر کے واپس نہیں کریندا ہوندا۔ اے جیݙا وݙا مہربان ہے، اے جیݙا وݙا مہربان ہے۔ اللہ تعالیٰ دی مہربانی دا اندازہ قرآن وچوں لا چھوڑ۔ میں تیکوں قرآن وچوں ہک بات سݨینا تاکہ آپ سمجھیں جو اللہ کے جیݙا مہربان ہے۔ اللہ تعالیٰ نے فرمائے، سورت دا ناں سورت انفال ہے۔ مکے دے مشرکیں دی عادت ہئی، ابو جہل نے بیت اللہ دا غلاف پکڑیا ہویا تے آہدا کھڑا، اللہ سوہݨیا، اگر تیݙا قرآن سچا ہے، تیݙا نبی سچا ہے، ساݙے تے پتھراں دی بارش چا برسا یا دردناک عذاب چا ݙے، اساں تیݙے قرآن دی منݨ والے نہیں۔ اللہ، اے اگر سچے ہن تے پتھراں دی بارش برداشت ہے، ایندی غلامی برداشت نہیں۔ اے بیت اللہ دا غلاف پکڑی کھڑا، ابو جہل بد دعا کھڑا کریندا ہا تے شرط وی لائی کھڑا ہا۔ ہݨ اگر اللہ عذاب نہ بھیجیا تے لوگ سمجھن ہا کہ نبی تے قرآن سچے ہوون ہا، اللہ عذاب بھیجیا۔ اللہ نے عذاب نہیں بھیجا، اے منگدا رہ ڳئے، اے منگدا رہ ڳئے، علی الاعلان منگدا رہ ڳئے، سرعام منگدا رہ ڳئے، بیت اللہ دا غلاف پکڑ کے منگدا رہ ڳئے۔ اللہ، جے تیݙا قرآن سچا ہے، تیݙا محمد جوان سچا ہے، فامطر علینا حجارۃ من السماء او ائتنا بعذاب الیم۔ ہک ݙینہہ گزرے، ٻیا ݙینہہ گزرے، تریجھا ݙینہہ گزرے، ساری دنیا انتظار اچ ہئی۔ صحابہ آہدن، ساکوں یقین ہے عذاب ضرور آسی، کہ کیوں قرآن وی سچا ہے، نبی وی سچا ہے۔ شرط لائی کھڑے، مر پیا ابو جہل، شرط لائی کھڑے، اللہ جے اے ہن سچے، رگڑ چھوڑ ساکوں۔ جے ساکوں رگڑیسیں، ایندا مطلب اے سچے ہن۔ جے ساکوں نہ عذاب ݙیسیں، ایندا مطلب اے سچے نہیں۔ تے ہا وی لیڈر تے سردار اپݨی قوم دا۔ سارے انتظار اچ ہن۔ مکے دا ہر باسی انتظار اچ ہے، ہݨے عذاب آندے، ہݨے عذاب آندے، کیونکہ نبی تے سچا ہے۔ چند ݙینہہ دے بعد میرے نبی سئیں فرمائے، جبریل، جبریل، کیا اساں سچے نہیں؟ سچے ہو؟ جے سچے ہیں تے او ظالم شرط لا کے روزانہ اچاں دھاڑاں مار کے دعائیں کریندے، عذاب نہیں آیا۔ تے موقع وی بݨیا پئے، منگدا ہی آپ پئے۔ میݙی مخالفت دی حد کر ݙتی اس، میݙی گستاخی دی حد کر ݙتی اس، موقع بݨیا پئے، رب کوں آکھو ہا رگڑ چھوڑے۔ اللہ دی مہربانی ݙیکھ۔ اللہ تعالیٰ نے فرمایا، میرے محبوب، جتنا مرضی منگدا رہوے، جتنا مرضی منگدا رہوے، جتنا مرضی منگدا رہوے، میں اللہ دا اعلان ہے، سݨ گھنو، قرآن بھیجیندا پیا وے۔ جی اللہ، کیا اعلان ہے؟ اللہ فرمیندے، میں عذاب نہیں بھیجݨا، اوندی پہلی وجہ ہے، وانت فیہم، تہاݙے جیہاں رحمت للعالمین والا پاک وجود، نرمی والا وجود جیڑھے علاقے دے ڳلیاں اچ ودا ہووے، تہاݙی رحمت دا میکوں حیا آندے، جتنا مرضی منگدا رہوے، تہاݙی مہربانی دی وجہ توں میں اللہ عذاب نہیں ݙے سڳدا۔ جتھاں رحمت ہووے اتھاں عذاب نہیں آندا، جتھاں محبوب ہووے اتھاں عذاب نہیں آندا۔ ایݙو تساں ٹردے ودے ہووو، اوݙو پتھراں دیاں بارشاں وساواں۔ نہ، نہ، نہ۔ یا تاں تہاکوں رحمت للعالمین نہ بݨاواں، جے بݨائے وی، نہ، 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 اے نہیں تھی سڳدا۔ تہاݙے وجود دی برکت ہے، میں اللہ عذاب نہیں ݙے سڳدا، کیونکہ تہاݙے وچ وی بڑی رحمت ہے۔ یا تاں تہاکوں رحمت نہ ݙیواں، ݙتی ہم تے ول ایݙو تہاݙے تے مہربانیاں ودا کراں، ایݙو پتھراں دیاں بارشاں ودا وساواں، ایویں نہیں ہو سڳدا۔ تے ݙوجھی وجہ ہے کہ جیڑھے جیڑھے تہاݙے یار ہن، ابوبکر، عمر، عثمان، علی، حسن، حسین، معاویہ، صحابہ، انہیں دی ہک عادت ہے جیڑھی تہاکوں میں اللہ ݙسینا۔ یا اللہ، کیڑھی عادت ہے؟ اللہ فرمیندے، ٹردے ودے ہوون، ٻاہندے پئے ہوون، سمدے پئے ہوون، دکانداری کریندے ٻیٹھے ہوون، سفر پئے کریندے ہوون، مسجد دو آندے پئے ہوون، مسجد دے ٻاہر پئے نکلدے ہوون، میں اللہ گواہی ݙینا، میرے محبوب، اے تہاݙے یاراں دی زبان تے ہر ویلے معافی منگݨ دے جملے جاری ہوندن۔ جیڑھے ویلے جیڑھے صحابی دی زبان توں سݨوا تے ودے ہوندن، استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ، اللہ معاف کر ݙے، اللہ معاف کر ݙے، اللہ معاف کر ݙے۔ اے میرا محبوب سݨ گھن، جتنا مرضی کوئی لعنتی کافر میرے کے عذاب منگے، جتھاں میرے کے معافی منگݨ والے بندے موجود ہوون، اتھاں میں اللہ عذاب نہیں ݙیندا ہوندا۔ او معافی منگن، میں پتھر بھیجاں؟ نہیں تھی سڳدا۔ کتنا وݙا مہربان ہے اللہ کہ اتھاں تساں ہووو تے میں عذاب بھیجاں۔ اچھا، ساݙے وسیب وچ عذاب ہوسن، کیا خیال ہے؟ ایندا مطلب ہے نہ معافی منگݨ والی عادت ہے ساݙی، نہ ساݙے وچ نرمی والی عادت۔ ہووے کتھائیں نرمی، شفقت، صبر تے حوصلہ، اتھاں اللہ عذاب ݙیوے، اے قرآن دے خلاف۔ ہووے کتھائیں بخشش منگݨ دا انداز، معافی منگݨ دا جذبہ، تے اتھاں اللہ پتھر بھیج کے عذاب ݙیوے، ناممکن ہے۔ اللہ آہدے تہاݙی رحمت دا نتیجہ ہے تے تہاݙی بخشش دا۔ اے جیݙا وݙا اللہ مہربان ہے کہ میں اپݨی مہربانی میݙی اوندے ظلم کے، اوندے عذاب منگݨ کے زیادہ ہے۔ جتنا مرضی منگدا رہوے، میں تہاکوں ݙٹھے، میں صحابہ دے معافی منگݨ دے انداز کوں ݙٹھے۔ ایں واسطے اللہ تعالیٰ فرمیندے، بھئی، میں مہربان ہاں، میں مہربان ہاں، میں مہربان ہاں۔ کیا مطلب؟ یار آؤ، میں مہربان کے فائدہ چاؤ۔ کیا فائدہ چاؤ؟ میرے کے بخشش منگو، میرے کے گناہیں دی معافی منگو، میں اللہ تعالیٰ تہاکوں معاف کر ݙیساں۔ اے اصل موقع ہے۔ اے میرے پیغمبر، انہیں کوں اطلاع ݙیو، میں مہربان وی ہاں تے بخشݨ والا وی ہاں۔ انی لغفار لمن تاب وآمن وعمل عملا صالحا اولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما۔ اللہ فرمیندے، جیڑھا توبہ کرے، جیڑھا آ کے معافی منگے، جیڑھا آ کے میݙے کے گناہیں دا سوال کرے، بخشش دا سوال کرے، میں اللہ معاف وی کر ݙینداں، صرف معاف نہیں کریندا، میں اللہ ایندے گناہیں کوں نیکیں اچ تبدیل کر ݙینداں۔ یبدل اللہ سیئاتہم حسنات، میں اللہ ایندے گناہیں کوں نیکیاں بݨا ݙینداں۔ اوندی وجہ ہے، وکان اللہ غفورا رحیما۔ مہربان وی ہاں، بخشݨ والا وی ہاں۔ کوئی آوے میݙے دروازے تے، جیڑھا آوے میں اللہ اوکوں معاف کر ݙیساں۔ رمضان شریف دا مہینہ بخشش دا مہینہ ہا، گزر ڳئے رمضان۔ ہݨ ݙیکھݨا اساں اے ہے بھئی ساݙی بخشش وی تھئی ہے یا نہیں۔ جے نہیں تھئی تے بخشش منگݨی چاہیدی۔ اللہ آہدے بھئی انہیں کوں آواز ݙیو، میں بخشݨ والا۔ میں روزہ، سحری، افطاری، قیام اللیل، تراویح، رمضان، اے سارا کجھ میݙا تہاݙو بھیڄݨ دا میݙا جیڑھا مین مقصد ہا، او ہا میں تاکہ تہاکوں معاف کر ݙیواں۔ تے آؤ میݙے کے معافی منگو، جتنی مرضی تہاݙے گناہ ہن، آؤ میݙے کے معافی منگو۔ قرآن وچ ہک اللہ نے بات ذکر کیتی ہے، ذرا اوکوں سݨائے غور نال۔ ہک جنگ ہے جیندا ناں ہے جنگ تبوک۔ جنگ تبوک، جنگ تبوک بڑی مشکل ترین صورتحال وچ تھئی ہے، بڑی مشکل۔ گرمی شدید ہئی، مال کائنا ہا، غربت ہئی، اݙو قحط سالی، پریشانی دا عالم۔ صحابہ ڳئن، لیکن ترائے صحابی، مرارہ بن ربیع، ہلال بن امیہ، کعب بن مالک رضی اللہ عنہ، جنگ وچ نہیں ڳئے۔ ترئیے اتھے مدینہ منورہ ٻیٹھے رہ ڳئے۔ نبی صلی اللہ علیہ وسلم ڳئن، جنگ کیتی نے، واپس آئن تے انہیں ترئیے سوچے، جے اساں جھوٹ موٹ ٻولیا، ہو سڳدے ساݙا ایمان چٹ تھی ونڄے، ڄل کے حقیقت ݙس ݙیندے ہیں بھئی ساݙے کے سستی تھی ڳئی ہے، اساں نہیں سے آئے۔ آپ ایویں ٻیٹھے ہن، اے ترئیے آ ڳئے۔ اللہ دے نبی، اساں جنگ تے کائنا سے، معذرت کرݨ آئے ہیں، سستی تھی ڳئی ہے ساݙے۔ نبی علیہ السلام فرمایا، تہاݙا معاملہ میں اللہ دے سپرد کرنا، اللہ ڄاݨے تے تساں ڄاݨو، میں کوئی فیصلہ نہیں کریندا۔ انہیں کہے ٹھیک، میں کوئی فیصلہ۔ ݙینہوار گزردے رہ ڳئے۔ ہک ݙینہہ، ݙو ݙینہہ، ترے ݙینہہ، چار ݙینہہ، پنج ݙینہہ۔ ہݨ نبی سئیں ولا سݙے، ارتے آؤ اے صحابہ، ترے چار ݙینہہ دے بعد اللہ تعالیٰ نے فیصلہ فرمائے کہ جیڑھے ترائے جوان ہن، جیڑھے جنگ وچ شریک کائنا ہوئے ہن، تساں سارے انہیں ترئیے نال بائیکاٹ کرݨے، کوئی بندہ نہ پیا لاوے، کوئی بندہ لین دین نہ پیا کرے۔ اے اللہ دا فیصلہ ہے بھائی، انہیں نال بائیکاٹ، بائیکاٹ چلدا پئے۔ ہفتہ گزر ڳئے، 10 ݙینہہ گزر ڳئے، میرے نبی سئیں نہیں پئے لیندے، صحابہ نہیں پئے لیندے۔ حضرت کعب بن مالک آہدن، ہر نماز مسجد نبوی اچ جماعت نال پڑھدم تے آخر اچ ٻہندم تے سلام پھیرݨ دے بعد ایویں سر چا کے اتے اتے ݙیہدم جو متاں میݙے حق اچ اللہ ولوں کوئی فیصلہ آیا ہووے، متاں نبی سئیں اچ نرمی آئی ہووے، لیکن کشے کائنا آئی۔ میں وت نماز دے بعد لڳا ویندا ہم، کوئی بندہ میݙے نال سلام نہ کریندا، حتیٰ کہ 40 ݙینہہ گزر ڳئے۔ 40 ݙینہہ دے بعد حضرت کعب آہدن، میں مسجد نبوی اچ ٻیٹھا ہم۔ امام کائنات نے فرمایا، لوگو، حضرت کعب دی گھر والی کوں ونڄ آکھو، حضرت کعب دے نال اڄ دے بعد کلام نہ کرے، الاوے نہ، ٻولے نہ، سلام دعا نہ کرے، اے اللہ دا فیصلہ ہے۔ حضرت کعب آہدن، میں گھر ڳیا، گھر والی میکوں اڳے روٹی وغیرہ ݙیندی ہئی تے اڄ میں کلہا ٻیٹھا ہم تے انتظار وݙی کیتی ہم تے آخر کار میں اوکوں آواز ݙے کے آکھیے، کیا مسئلہ ہے؟ اوں آکھیے، کعب، توں میݙے سر دا تاج ہئیں، شوہر ہئیں، خاوند ہئیں، تے اللہ دا سپیشلی فرمان آئے کہ میں تیرے نال بائیکاٹ کراں، لہذا تیرے نال بائیکاٹ برداشت ہے، اللہ دے فیصلے کوں ٹھکراوݨ برداشت نہیں۔ صحابہ دا بائیکاٹ، بیوی دا بائیکاٹ، 40 ݙینہہ گزر ڳئے۔ کیا تھئے؟ جنگ اچ سستی تھئی ہے، جنگ اچ سستی تھئی ہے۔ کیا حال ہوسی انہاں دا؟ حال اللہ قرآن اچ ݙسائے، کیا حال ہوسی۔ او تہاکوں میں ہک آیت کریمہ دا ترجمہ ݙسینداں، آپ اندازہ لوائے۔ اللہ فرمیندے، ترئیے، خاص کر کعب بن مالک، اللہ آہدے، وظنوا، انہاں نے گمان کیتے، زمین انہاں دے اتے، ضاقت علیہم الارض، تنگ تھی ڳئی ہے، کوئی بندہ نہ الیندا، انہاں دا جیوݨ تنگ تھی ڳئے، زمین انہاں دے اتے تنگ تھی ڳئی ہے۔ انہیں گمان کیتے، ہݨ معافی منگݨی پوسی اللہ کے، ہݨ توبہ کرݨی پوسی اللہ کے، اللہ دے علاوہ کوئی حل نہیں۔ حدیث پاک اچ آندے، صحابہ آہدن اساں مسجد نبوی اچ ٻیٹھے ہاسے تے پنجاہ ݙیہاڑ گزرے پئے ہن۔ اچانک میرے نبی کریم تے وحی دے آثار ظاہر ہوئے۔ آپ دے متھے تے پسینہ آئے، آیت کریمہ اتری ہے۔ آپ نے فرمایا، صحابہ میرے کٹھے ڄلو، اساں حضرت کعب دے گھر ڄلدے پئے ہیں۔ اللہ پاک نے حضرت کعب دی توبہ قبول فرما گھدی ہے۔ امام کائنات قرآن چاتی ویندے ہن، ونڄ کے دروازے کوں دستک ݙتی نے۔ آپ نے پچھے، کعب دی گھر والی، کعب کتھاں ہے؟ حضرت کعب دی گھر والی آہدی ہے، اللہ دے نبی، جݙاں دا میں بائیکاٹ کیتے، اے اپݨے گھر دی چھت دے اتے نظر آندن تے زیادہ تر انہاں دے رووݨ دی آواز میݙے کنیں چ آندی ہے، ٻیا کوئی پتہ نہیں۔ ݙیہاڑ وی اے اتھائیں گزریندن، رات وی اپݨے گھر دی چھت تے گزریندن۔ آپ نے فرمایا، میں ٹر آیا تے آپے نمی آیا، اللہ نے میکوں کعب دے گھر بھیجے۔ حضرت کعب کوں سݙ، اللہ نے کعب دی توبہ قبول کر گھدی ہے، اللہ نے کعب دا رووݨ قبول کر گھدے، اللہ نے کعب دی معافی قبول کر گھدی ہے۔ حضرت کعب تلے آئے، امام کائنات نبی کریم علیہ السلام نے سینے نال لایا۔ اللہ پاک نے سورہ توبہ دیاں آیتاں نازل فرمایاں، لقد تاب اللہ علی المؤمنین۔ اے میرے نبی، اساں انہاں دی توبہ قبول کر گھدی ہے۔ قرآن گواہی ݙیندے، اللہ بڑا مہربان ہے، اللہ بڑا مہربان ہے، اللہ بڑا مہربان ہے۔ جیڑھا اللہ دے نال رابطہ چا کرے، رجوع چا کرے، جیڑھا اللہ نال گڑگڑا کے معافی دا سوال چا کرے، جتنا مرضی گناہ چاتی ودا ہووے، اللہ فرمیندے، معافی منگݨا تیݙا کم ہے، تیݙے گناہیں کوں معاف کر ݙیوݨ میں اللہ دا کم ہے۔ بڑا مہربان ہے اللہ، بڑا مہربان۔ جتنی مرضی کوئی غلطی ہووے، اللہ معاف کر ݙیندے۔ امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ رات دے سفر اچ ہن تے مسجد ہک بند ہئی تے اوندے دروازے تے سم ڳئے۔ کوئی تنوری بندہ ہا جیڑھا روٹیاں پکیندا ہا، او گزرے اوں ویلے کم توں چھٹی کر کے۔ امام صاحب بزرگ آدمی ہن، نیک آدمی ہن، ستے پئے ہن۔ انہاں کوں اٹھائے نے، بابا بزرگو، کݙوں آئے ہو؟ انہاں کہیا، میں مسافر ہاں۔ تے اتھاں رستے تے؟ فرمایا، مسجد بند ہئی، میں کہیا لحظہ گزرینداں، سویرے نماز پڑھ کے نکل ویساں۔ انہاں کہیا، نہیں نہیں، میرے گھر تشریف گھن آؤ، ڄلو میں تہاکوں اپݨا بسترا ݙینداں، خدمت کرن۔ امام صاحب کوں گھن ڳئے۔ او ہݨ بسترا جڑیندا ودے، روٹی شوٹی دا خیال، پاݨی دا خیال، جیݙو ولے، جیویں ولے، او جیڑھا تنوری ہئی، او پتہ کیا آہدا ودے؟ استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ۔ بار بار پڑھی رکھے، بار بار پڑھی رکھے۔ امام صاحب کوں سݙے، آکھے نے، بھئی ڳالھ سݨ، میں جیڑھے ویلے دا آیاں، توں اللہ کے معافی منگی پئیں، اللہ کے معافی منگی پئیں، اللہ کے معافی، استغفر اللہ کثرت نال پڑھی پئیں، خیر تے ہے؟ اوں آکھیا، امام صاحب، میکوں ایں دعا نال محبت بڑی ہے۔ انہاں آکھیا، اوندی وجہ؟ آکھݨ لڳن، جݙاں وی میݙے دل وچ نیک ارادہ آئے یا کوئی ٹارگٹ آئے، کوئی ہدف آئے، میں استغفر اللہ کثرت دے نال پڑھدا رہ وینداں، اللہ میݙے دل دے ارادے پورے کر ݙیندے۔ کوئی تمنا میݙی ایسی نہیں جیڑھی معافی منگݨ دے بدلے چ پوری نہ تھئی ہووے۔ تے ہݨ کیوں کثرت دے نال پڑھدا ودائیں؟ آکھݨ لڳن، میݙی ہک دلی تمنا ہے، اوں پورا کرݨ دی خاطر بار بار ودا پڑھداں۔ انہیں کہیا، او کیڑھی ہے؟ آکھݨ لڳن، وقت دے امام ہن، جنہیں دا ناں امام احمد بن حنبل ہے۔ میݙا دل آہدے میݙے اتے او تئیں موت نہ آوے، جے تئیں میں امام صاحب دی زیارت نہ کر گھناں۔ امام صاحب آہدن، اوکوں ڄاݨدا ہیں؟ آہدن، کائنا، ناں وݙا سݨی وداں۔ تیکوں پتہ ہے او ہن کتھوں دے؟ انہیں کہیا، اے وی پتہ نہیں۔ بندہ میں غریب ہاں، تنور تے روٹیاں پکینداں، آپے اللہ سبب بݨا ݙیسی۔ بس میری نیت ایہا ہے، اللہ کے معافی منگݨ والے بندے دے مسئلے حل تھی ویندے رہندن۔ امام صاحب آکھݨ لڳے، مبارک ہووی، اللہ نے اے تمنا وی تیری پوری کر چھوڑی ہے۔ جیڑھا بندہ تیرے سامݨے ٻیٹھے مہمان دے طور تے، ایندا ناں احمد بن حنبل ہے۔ اوندے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ اللہ پاک نے وی ایہا بات سمجھائی ہے، جیڑھا بندہ چاہندے اوندے دل دے ارادے پورے تھیون، استغفار کیتا کرو، معافی منگا کیتی کرو۔ جیڑھا بخشش طلب کرے، معافی منگے، اللہ اوندے سارے مسئلے آسان کر ݙیندے۔ زیارت نصیب تھی ڳئی معافی منگݨ نال۔ امام حسن بصری رحمۃ اللہ علیہ ٻیٹھے ہن، بندہ آ ڳئے، امام صاحب کوئی وظیفہ ݙسو، میکوں پتر نہیں پیا تھیندا۔ انہیں آکھیا، استغفر اللہ آکھیا کر وے ڈھیر۔ ٹھیک ہے قبلہ سو۔ ٻیا آ ڳئے، امام صاحب کوئی وظیفہ ݙسو، فصلاں خراب تھی ڳن، بارشاں نہیں پیاں آندیاں۔ امام صاحب فرمایا، استغفر اللہ ڈھیر پڑھیا کر، معافی منگی کر۔ جی قبلہ سو۔ تھوڑی دیر بعد ٻیا بندہ آ ڳئے، امام صاحب تنگ بڑے ہیں، بے روزگار ہیں، کوئی وظیفہ ݙسو، اللہ روزی روٹی ڈھیر ݙیوے۔ امام صاحب فرمایا، استغفار کیتا کر، استغفر اللہ پڑھیا کر۔ او لڳا ڳئے۔ بندہ نال ٻیٹھا، اوں آکھیا، امام صاحب مختلف قسم دیاں مجبوریاں تے انہیں پریشانیاں ݙسن، جواب ہکو ݙتے وے، ایندی وجہ کیا ہے؟ انہیں آکھیا، میں نہیں ݙتا جواب، اے جواب اللہ دے قرآن نے ݙتے، میں او جواب قرآن والا انہیں کوں ݙتے۔ انہیں آکھیا، او کیڑھا ہے؟ انہیں آکھیا، اللہ فرمیندے، استغفروا ربکم، معافی منگو تساں اپݨے رب کیں، انہ کان غفارا، یقیناً اللہ بخشݨ والا ہے۔ جیلے معافی منگسو، یرسل السماء علیکم مدرارا، اللہ تہاکوں بارشاں تے مینہ ݙے ݙیسی، ویمددکم باموال، اللہ تہاݙے مال وچ تہاݙی مدد کریسی، وبنین، اللہ تہاکوں پتر ݙے ݙیسی، ویجعل لکم جنات، اللہ تہاکوں جنتیں وچ باغات ݙیسی، ویجعل لکم انہارا، تے اللہ تہاکوں نہراں ݙیسی۔ ما لکم لا ترجون للہ وقارا، اے میرے بندو، تہاکوں کیا تھی ڳئے؟ تساں میں اللہ دے وقار دا خیال نہیں وے کریندے۔ اتھاں وقار دی ڳالھ، وقار دی ڳالھ کے پچھوں معافی منگݨ دی ڳالھ، انہیں ݙوہائیں ڳالھیں کوں رلاویں تے ایندا مطلب بݨدے، اللہ دا وقار تے اللہ دا عزت کرݨ اے ہے کہ بندہ اللہ کے گناہیں دی معافی منگدا رہوے۔ سب توں وݙا بندہ اللہ دی عزت او کرے جیڑھا اللہ کے معافی منگے۔ اللہ دا وقار اے ہے جیڑھا بندہ اللہ کے معافی منگے۔ حضرت سیدنا عمر رضی اللہ عنہ دے دور اچ قحط سالی آئی، بارشاں رک ڳیاں، اعلان کیتے نے، کٹھے تھیوو چٹیال میدان اچ، بارش منگدے ہیں۔ صحابہ کٹھے تھی ڳئے۔ او جیڑھی صلاۃ الاستسقاء، بارش منگݨ والی نماز پڑھیندی ہے، سارے کٹھے تھی ڳئے۔ حضرت عمر ایویں ہتھ چاتن، اللہم اغفر لنا، اللہم اغفر لنا، ہک واری نہ، کئی واری، اللہم اغفر لنا۔ بندہ نال ٻیٹھا ہئی، مجمع ہئی، آکھݨ لڳے، حضرت، بارش منگݨ آئے ہاسے، بارش، تساں معافی منگی رکھی ہو، تساں تے بخشش منگدے پئے ہو، بارش منگݨ آئے ہاسے۔ حضرت عمر رضی اللہ عنہ فرمیندن، اللہ جیڑھے ویلے بارشاں رکیندے، اوندی وجہ اے ہوندی ہے کہ بندے دے گناہیں دی وجہ ہوندی ہے، شامت ہوندی ہے۔ میں اللہ دی بارگاہ اچ معافی دا طلبگار ہاں، جیڑھے ویلے میں معافی منگساں، مغفرت طلب کریساں، اللہ میکوں جیڑھے ویلے معاف کر ݙیسی تے اللہ بارش وی ݙے ݙیسی، اللہ رحمت وی کر ݙیسی۔ ایں واسطے اڄ آخری جمعہ ہے، رمضان دیاں آخری گھڑیاں ہن۔ اللہ دے جیڑھے وݙے پاپ چا کے آئے ہو، جتنا مرضی اپݨے گناہ چا کے آئے ہو، میݙی دربار اچ آؤ، جھولیاں پھیلاؤ، ہنج وہاؤ، ہتھ چاؤ، میں اللہ تہاݙے گناہ معاف کر ݙیساں۔ لا تقنطوا من رحمۃ اللہ۔ او بدکاریاں کرݨ والیو، اللہ دی رحمت کے مایوس نہ ہوو۔ او گناہ کرݨ والیو، اللہ دی رحمت کے مایوس نہ ہوو۔ میݙے در تے آ ونڄو، آ کر کے معافی منگو، میں اللہ تہاݙی انتظار اچ ہاں۔ معافی منگݨا تہاݙی ذمہ داری ہے، معاف کر ݙیوݨ میں اللہ دی ذمہ داری ہے۔ بخشش، معافی، ایندے بڑے فائدے ہن، دلائل ڈھیر ہن۔ پیغام ایہو ہے دوستاں واسطے، ساکوں استغفار کرݨا چاہیدا ہے۔ ساݙے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمیندن، میں ہک ݙینہہ اچ 100 دفعہ کے زیادہ استغفار کرینداں، معافی منگداں، استغفر اللہ، استغفر اللہ۔ فرض نماز توں بعد ترائے واری آپ آہدے ہن، استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ واتوب الیہ، استغفر اللہ۔ بھائیو، استغفار لازم۔ نبی سئیں فرمائے، من لزم الاستغفار، جیڑھا معافی منگدا رہوے، جعل اللہ لہ من کل ضیق مخرجا، اللہ اوندی ہر تنگی دور کر ݙیندے، ہر تنگی، ومن کل ہم فرجا، اللہ اوندے ہر غم کوں دور کر ݙیندے، ویرزقہ من حیث لا یحتسب، معافی منگݨ دے بدلے اللہ اوکوں روزی اتھوں ݙیندے جتھوں اوندے وہم و گمان اچ ہی نہیں ہوندا۔ بڑے بڑے لوگاں توبہ کیتی۔ ہک بندے دے 99 قتل ہن، اے ہک لمبی بات ہے۔ او جلے نیت کیتی سی، رب اوکوں معاف کر ݙتے۔ ہک بندہ ہا، اوندا ناں کفیل ہا، صحیح بخاری اچ ہے، کوئی گناہ نہ چھوڑیا سی، لیکن دل اچ خیال آئے، ڈھٹھے، سجدہ کیتے سی، معافی منگی ہے۔ سجدے دے وچ اللہ نے موت ݙتی تے اللہ نے اوندی مہاڑی تے فرشتیاں دے ذریعے اوندی چوکھٹ تے لکھوا ݙتا ہا، جو تساں متاں سمجھو کفیل دا منہ پھٹا پیا ہوسی، ان اللہ قد غفر للکفلہ، میں اللہ مہربان نے کفیل دے توبہ دی وجہ توں گناہ معاف کر ݙتا۔ یعنی جیڑھا بندہ وی آئے، جیڑھا وی آئے۔ غامدیہ قبیلے دی ہک عورت آئی، میرے نبی کے آئی، میرے کے غلطی تھی ڳئی ہے، میں پیٹ نال وی ہاں، میکوں پاک کرو۔ آپ نے فرمایا، میں تیکوں ݙیکھݨ نہیں چاہندا۔ جے تئیں ٻچہ جنم نہ تھیوے، نہ ولیں او تک۔ موقع ملیا پیا، بھڄ سڳدی ہئی، درک سڳدی ہئی، لیکن نہیں۔ ٻال جلے ڄائے، وضع حمل تھئے، آ ڳئی ہے، سوہݨا ٻال چا آئی ہاں، ہݨ تے پاک کرو۔ آپ نے فرمائے، ٻال کیݙے ویسی؟ پہلے ٻال کوں کھواوݨ سکھا، پچھے آویں۔ ڳئی ہے، وت ول آئی ہے کجھ عرصے دے بعد۔ سئیاں، ایݙے ݙیکھو، روٹی دا لقمہ ایندے ہتھ اچ ہے۔ میرے نبی فرمایا، تیکوں پتہ ہے تیری غلطی دی سزا کیا ہے؟ آکھݨ لڳی ہے، پتہ ہے، تساں میکوں کھݙے اچ پوریسو، پتھر مریسو، میکوں او تئیں ماری رکھسو جے تئیں موت نہ آوے۔ فرمایا، برداشت کر گھنسیں؟ برداشت کر گھنسیں؟ اے چوڑھݨ ہے۔ آکھݨ لڳی ہے، سوہݨا، اے برداشت ہے، قیامت آلی اللہ دے سامݨے برداشت نہ کر سکساں۔ اے برداشت، میکوں پتھر برداشت، شرمندگی برداشت، رسوائی برداشت۔ میرے نبی سئیں فرمایا، ٻال ایندا گھن گھنو، ٻال گھن گھنو۔ شاباش، ٻال گھن گھدا، کھݙا مارو بھائی۔ کھݙا ماریا ڳئے، عورت کوں کھڑا کر ݙتا ڳئے۔ عورت کھڑی تھی ڳئی ہے، فرمایا، مارو پتھر۔ سارے پتھر مریندے پئے، لڳدے پئے۔ حضرت خالد بن ولید دا جیڑھا پتھر لڳے، او متھے تے لڳے، چنج آلا پاسا لڳے، خون دا فوارہ نکھتے۔ حضرت خالد بن ولید دے کپڑے تے ہن۔ حضرت خالد آہدا، گندی عورت، گندی عورت، پلیت عورت، وینجے وینجے میرے کپڑے وی پلیت کر ڳئی۔ میرے نبی پاک ٻال دے کٹھے تھوڑا پریں تھی کے ٻیٹھے ہن تے خالد دا جملہ ہے، حدیث اچ اندے، نبی سئیں فوراً اٹھی کے فرمائے، مهلا يا خالد، اوئے خالد آ، زبان بند کر، رک ونڄ خالد، خبردار جے تیں ولا ایکوں گندی عورت آکھیا۔ اللہ دے نبی، میرے کے کیا تھی ڳئے، تساں میرے تے ناراض تھی ڳئے ہو، خیریت؟ آپ نے فرمایا، کملا، توں گندی عورت آہدا پئیں، میں ݙیہدا ٻیٹھاں، رب نے آسمان توں فرشتے بھیڄن، او ایندی انتظار اچ کھڑن، ایندی روح نکلے، اوکوں جنتی لباس اچ پا کے جنت گھن ونڄن، تے اللہ میکوں ہݨے جبریل دے ذریعے ݙسائے، ایں مائی دی توبہ میں اللہ کوں اینجھی پسند آئی ہے، اینجھی پسند آئی ہے، اگر میں چاہواں ایں کلھی دی توبہ نال مدینے دے 70 گناہگاریں کوں معاف کر ݙیوں۔ کیوں نہیں وے کریندے توبہ؟ کیوں نہیں وے منگدے معافی؟ اے جیڑھا غفور الرحیم ہے، جیڑھا آوازاں ݙیوے، سݙے، جیڑھا سݙے، آپ آکھے، آؤ میری دربار تے، میں اللہ تہاݙے گناہ معاف کر ݙیساں۔ بھائیو، اے موقع، اے پیکج، اے بمپر آفر، اے یکم شوال دے بعد مک ونڄݨی وے۔ یکم شوال دے بعد، عید توں بعد اساں ترلا کرنے کہ اللہ ساکوں معاف کر۔ اڄ اللہ سوہݨا بار بار ساکوں آہدے، تساں آؤ، میں اللہ تہاکوں معاف کر ݙینا۔ اللہ تو دعا، اللہ عمل دی توفیق بخشے۔ اللہ اساں ساریں کوں معاف فرماوے۔ وما علينا إلا البلاغ۔